بۈگۈن بىز ئاشخانىلاردا ئەڭ مودا بولۇۋاتقان قازان كاۋىپىنىڭ تەييارلاش ئۇسۇلىنى بىرلىكتە ئۆگىنىپ چىقايلى. قېنى، كەتتۇق. ئالدى بىلەن قازانغا 50 گرام ماي قۇيۇپ، سېرىق مايدىن بىر پارچە سېلىپ، ماي نورمال قىزىغاندىن كېيىن، ئالدىدىن توغراپ تەييار قىلىۋالغان ياڭيۇنى سېلىپ، قىزارتىپ، قاتۇرۇپ، سۈزۈپ ئېلىۋالىمىز. كۆپچىلىكنىڭكى مېنى رىغبەتلەندۈرۈش يۈزىسىدىن يۈرەك بەلگىسىنى بېسىپ، جىق جىق گۈل ئەۋەتىپ قويۇشۇڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. تەييار قىلىۋالغان پاقلاننىڭ قوۋۇرغا گۆشىنى قازانغا سېلىپ، ئىككى تەرىپىنى ئۆرۈپ، قىزارتىپ، لازىمىغا بىر قوشۇق زەنجىۋىل، باش پىياز، مۇۋاپىق مىقدار تۇز، ئاق مۇچ، قارا مۇچ، زىرە، لازا سالقىنى، ئارپا بەديان سېلىپ، گۆشنىڭ ئىككىلا تەرىپىنى ئۆرۈپ، قىزارتىپ، يېرىم چۆمۈچ سۇ قۇيۇپ، سەۋزىنى سېلىپ، نورمال ئوتتا 10 مىنۇت دۈملەيمىز. ۋاقىت توشقاندىن كېيىن تۇۋاقنى ئېچىپ، ئالدىدىن تەييار قىلىۋالغان ياڭيۇنى سېلىپ، قايتىدىن تۇۋاقنى يېپىپ، بوش ئوتتا 20 مىنۇت دۈملەپ، سۈيى تۈگىگەندىن كېيىن، تەخسىگە توغرالغان گىردىنى تىزىپ، ئۈستىگە سۈرەتتە كۆرسىتىلگەن بويىچە ياڭيۇ گۆشلەرنى تىزىپ ئېلىپ، پىششىق تۇخۇم تەرخەمەكنى بېسىپ، ئۈستىگە باش پىياز، ئاش كۆكىنى سېپىپ تەييارلىساق بولىدۇ. ئۆزۈم تەڭشىگەن لەغمەن سەي، داپەنجى، كاۋاپ، شورپا، ھەر خىل خۇرۇچقا ئېھتىياجلىق دوستلار ئايرىم خانامغا ئۇچۇر قىلىڭ.